ديدي شواني چون ٿا ته اسان صحيح رستي تي هلندا آهيون، پوء به جيون ۾ سمسيائون پيون ٿيون اچن، ماڻهو وگهن ٿا وجهن ۽ ڪوئي به ساٿ نه ٿو ڏئي. پر ياد رکجو، سچ جي ٻيڙي هلندي اٿو، ڏاڍي ڊولجندي آ، ليڪن ٻڏندي ڪڏهن نه اٿو. اوم شانتي. آنند هڪ آڀاس آهي، جنهن کي هر ڪوئي ڳولي رهيو آهي. دک هڪ انوڀو آهي، جيڪو هر ڪنهن وٽ آهي، پوء به زندگيء ۾ اهو ئي ڪامياب آهي، جنهن کي پرڀوء تي وشواس آهي. اوم شانتي.